لام واو زبر لو حا دو زیر حن لوح حا واو زبر حو لام دو زیر لن حول دال یا زیر دی نون دو پیش نن دین با زبر با شین یا زیر شی بشی را دو پیش رن بشیر قاف واو زبر قو میم زیر می قومی ہا کھڑی زیر ہی قومی ہی ہا زبر ہا دال یا زبر دئی ہدئی نون الف زبر نا ہدینا با یا زبر بئی نون زبرنا بینا نون الف زبرنا بیننا زا الف زبر زا ہا زیر ہی زاہی دال یا زیر دی زاہدی نون زبرنا زاہدین را الف زبر را کاف زیر کی را کی عین واو پیش عو راکعو نون زبرنا راکعون عین یا زرعی سین کھڑا زبر سا عیسا میم واو پیش مو سین کھڑا زبر سا موسا صاد پیش سو دال واو پیش دو سدو را زری صدوری حمزہ کھڑا زبر آ واو کھڑا زبر وا آوا قاف واو زبر قو لام دو زبر لن قولا قاف واو زبر قو میم دو زبر من قوما میم یا زیر می قاف الف زبر قا می قا تا دو زبر تن می قاتن میم پیشمو نون یا زیر نی
زبرا منيرا شين يا زبر شيء حمزة دو زیر ان شيء شين يا زبر شيء حمزة تو زبر ان شيئا ہا کھڑا زبر ہا رو واو پیش رو ہارو نون زبرنا ہارون سین پیش سو لام یا زبر لئی سولی میم کھڑا زبر ما سلیما نون زبرنا سلیمان شین پیش شو ہا واو پیش ہو شوہو دال دو پیش دن شہودن قاف پیش قو عین واو پیش عو قعو دال دو پیش دن قعودن واو زبر و دال واو پیش دو ودو دال دو پیش دن ودودن یا واو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یومئی ذال دو زیر رن یومئذ میم واو زبر مو عین زیر عی موعی دال پیش دو موعدو ہا الٹا پیش ہو موعدہ کاف زبر کا را یا زیر ری کری میم دو زیر من کریم واو زبر و کاف یا زیر کی وکی لام دو زیر لن وکیل نون واو پیش نو را زیر ری نوری ہا کھڑی زیر ہی نوری ہی حمزہ زبر ا را زبر را ارا حمزہ یا زبر ای ارأی تا زبر تا ارأیت